کہ او بلوچ قومی تحریک ءِ ہرا وڑ جدوجہد کریر یا شہید نواب امان اللہ خان نا باوہ شہید بابو نوروز ہرا وڑ دا تحریک ءِ مستی ترسا تینا جان نا نذرانہ ءِ پیش کرے، نن سمجھنہ دا بلوچ قومی تحریک نا ہمو سرخیل ارے نماکو کہ او تینا نہ جان ئنا، نہ مال ئنا چرت ءِ خلکنو، بلکہ بلوچ قومی تحریک ءِ مستی دننگ کہ ہچو قربانی سے آن دریغ کتنو۔ کنا سنگت آک، جہاں تک بلوچ قومی تحریک نا سوال ءِ تو بلوچستان نیشنل پارٹی فخریہ دا پاننگ چاہک کہ اگر بلوچستان اٹی بلوچ قومی تحریک ءِ مستی دننگ اٹی ءِ یا بلوچ قومی تحریک ءِ قربانی تننگ اٹی ءِ تو اینو ہم وخت دا ثابت کیک کہ بلوچستان نیشنل پارٹی نا ہمو شش نکات ءُ کہ 72 آن ہلیس تہ یا the time scan چاہے پارلیمنٹ آ سنگت آک ہنار تو ہندن غلام نبی مری پارے کہ دا سنگت آک ہم مراعات ہلنگ چاہسرہ، وزارت ہلنگ چاہسرہ، چار سنگت ءِ روزگار ہم تننگ چاہسرہ، لیکن اولیکو دے آن پارٹی دا ہیت ءِ چاہسکہ کہ بلوچ قومی تحریک ءِ مستی دننگ کہ کنے وزارت نا ضرورت اف، بلکہ ہمو نکات آتا کنے ضرورت ءِ کہ شش پوائنٹ نا شکل اٹی بلوچستان نیشنل پارٹی چاہے سپریم کورٹ اٹی کیس ءِ دائر کیک ہم ہندا شش پوائنٹ اونا کہ یا موجودہ گورنمنٹ تو اگر ہیت و گپ اس مریک تو اوٹی ہم بلوچستان نیشنل پارٹی وزارت آتے لغت خلیک اور ہندا شش پوائنٹ ءِ تخک۔ دا شش پوائنٹ نا مقصد انت ءِ؟ کل آن مست کہ اولیکو پوائنٹ اونا نم تینٹ چارے کہ بلوچستان اٹی ہرا وڑ بلوچ قوم نا فرزند آتے، اونا نوجوان آتے لاپتہ کننگ اٹی ءِ، دا بند مرے۔ گوادر نا زی آ قانون سازی مرے، اوغان مہاجرین ءِ اونا وطن آ واپس راہی کننگے۔ کنا ایلم آک، بلوچستان نیشنل پارٹی نا مقصد ہندادے کہ بلوچ قومی تحریک ءِ مستی دننگ کہ اگر ننے جدوجہد کروئی ءِ تو کل آن مست تینا ساحل و وسائل، تینا تاریخ، جغرافیہ اور ہرا نقشہ ءِ کہ نوری آ نصیر خان کشانے کہ او نقشہ نا مطابق بلوچ قومی تحریک کہ قربانی تننگ اور بلوچ قومی سوال ءِ مستی دننگ کہ بلوچستان نیشنل پارٹی ہرا وڑ جدوجہد کننگ اٹی کہ نما مون آٹی کہ 2000 آن پد ہرا حالات آک جوڑ مسر، ہرا وڑ اٹ بلوچستان نیشنل پارٹی نا کنڈا یلغار خلنگا کہ چاہے او ہمو ریاستی قوت آتا شکل اٹ مریر یا اوفتا ہمو گماش آتا شکل اٹ مریر، کہ ہرا وڑ بلوچ قومی تحریک نا، بلوچستان نیشنل پارٹی نا مرکزی سیکرٹری جنرل شہید حبیب جالب ءِ شہید کننگک، مرکزی کمیٹی نا سنگت میر نور الدین مینگل ءِ شہید کننگک، او اوفتتون اوار سدا سنگت آک شہید مریرہ۔ اونا وجہ دا مریک کہ ہمو قوت آک دا خواہسرہ کہ بلوچستان نیشنل پارٹی ءِ نن ہندن کمزور کین بلکہ ختم کین تہ، لیکن وخت اینو ثابت کرے دا حوالہ آن کہ بلوچستان نیشنل پارٹی نہ پدی مس تینا اصولی آ موقف آتیان، نہ جدوجہد ءِ تینا الا، نہ پدی مسک، بلکہ او ہمو وخت نا ہمو ظالم حکمران آک ہمو وخت آ ہم کہ اگر پریس کلب نا مونا سلوک مسنہ تو ہندا فوجی آمریت او بلوچ قوم نا زی آ آپریشن او بلوچ قومی حقوق نا ہیت ءِ بلوچستان نیشنل پارٹی برملا کریکہ۔ تو اینو ولدا ہم ای دا پاوہ کہ بلوچستان نیشنل پارٹی ہمو بلوچستان نا ہمو واحد انگا پارٹی ءِ کہ او تینا حقوق کے، تینا ساحل و وسائل کے، تینا قومی فکر کے، تینا قومی جدوجہد کے کہ اگر بابو نوروز نا شکل شہادت ءِ نصیب کیک تو اونا فرزند نواب امان اللہ نا شہید نا شکل اٹ ہم ہندا شہادت آک جاری مریرہ۔ او اینو ہم ای دا وڑ پاوہ کہ بلوچستان نیشنل پارٹی نا دا پارلیمنٹ آتا زی آ یقین اف کہ دافتیان بلوچ قومی مسئلہ حل مرو یا بلوچستان نا بلوچ قوم نا ساحل و وسائل چلینگو، بلکہ نن دا پانہ موجودہ پارلیمنٹ ہم اسہ ہنداخو عمل اس ننا مونا ظاہر کیک کہ داٹی نن تینا ہمو بلوچی بقا، بلوچی ننگ و ناموس، بلوچ قوم نا ساحل و وسائل نا ہیت آتے و بلوچ قوم نا قومی تحریک نا ہمو کہ بلوچستان نیشنل پارٹی روز اول آ کرسا بننگ اٹ تا اونا توار ءِ خلون، بلوچ قوم نا زی آ ظلم و جبر اس مروئے، اونا آواز ءِ بلند کرون، لیکن ہرا کہ بلوچستان نیشنل پارٹی نا قومی جدوجہد ءِ، قومی موقف ءِ، او بلوچ قومی تحریک نا، بلوچ قوم نا قومی حق خودارادیت نا جدوجہد او بلوچ قومی سوال ءِ ہمو ادارہ غاتا توسط اٹ بین الاقوامی سطح غا سر کننگ کہ تینا جدوجہد ءِ مستی دین۔ ٹائم انا کمی نا وجہ غان ہندا ہیت آ است نمے آن اجازت خواوہ۔ والسلام سنگت۔